مٺل، ان غريب موالي سان ٿو ڦٽئين نه ڪڏهن سائو ڪونه ٿيندين پٽ. سائو ٿيندو ڪهڙو مٺل کي نانگ ڏنگ هيو سائو ٿيندو. دعا ٿي ڏيس يا بد دعا هٿئون ڪري. ڇا ڪري؟ تنهنجي منهن تي ڊنگ ٿي ملي. هلو. ها؟ بابل مانو وڌجي ويو. ڇا؟ پوليس هيڏانهن ٿي اچي؟ ها؟ اري ڀاڳا پوء پهرين مون کي ڇو نه ٻڌايئي؟ اڙي تنهنجو بابو ولو ٻڌجي ويو. تون ته ڇڏ مون کي. ڪاڏي ڪاڏي؟ خبردار هوشيار بي قرار انتظار لڳاتار بار بار چرڻ پرڻ اٿڻ ويهڻ کائڻ پيئڻ سمهڻ جاڳڻ جي ڪوشش نه ڪيو. جيڪي جٿي هو اتي ئي بيهي رهو. اڃا اڃا سوتلي صاحب ڳالهايو ڳالهايو ڏوهاري لڪي وٺي. ٻوهاري ٻوهاري نه ڏٺي مٺل وري ڪڏهن کان بائيڪ ڪڍي ميونسپالٽي ۾ ڀرتي ٿيو آ. او ٻوهاري نه ٿي چوي او ڀڪاري ٽائيم نه وڃاء جلدي ڪر ڪمرن جي تلاشي وٺ جلدي ڪر. ماسي مان ننڍڙي کي اندر سمهاري ڇڏيو آ هاڻي مان هلان ٿي ٻه ٽي گهر ٻيا به آهن اتي ڪم ڪار وڃي ڪيان. ها وڃ وڃ وڃ. مائي قاضي اها ڪير آهي؟ هي اسان پنهنجي پوٽي جي لاء ملازمه رکي آ. ها. صاحب هيٺ مرد مٿي مائي. اڙي هيٺ مرد مٿي مائي ناهي اهو ئي مٺل اٿئي. ها مٺل ئي چمبل پاتل اٿس. تون هل نه وات ڇا تي پٽيو اٿئي نه وڃي. ڀاڳو اڳي ئي ٻوڙو آ پر اکيون تيز هن موئي جون چپل تي وڃي نظر پئي اٿس. مشڪرن جو ڳوٺ ڏيئي مشڪرن جو مشڪرن جو. ها هتي مائي ڪنهن کي ٽيم ڏنو اٿس ڇا؟ ڏسان سهي. محترمه ڪير آهين ۽ هتي ڪهڙي خيال سان ويٺي آهين؟ مان عزت جي ڀاء جي انتظار ۾ ويٺي هيس. عزت جو ڀاء؟ قاتل؟ نه نه. ڀلا جمن؟ اڙي نه صوبيدار سوتلي. اڙي مٺل تون؟ اڙي مان پاڻ هن صوبيدار سوتلي کان لڪندو ٿو وتان. اڙي ڙي سوتليء کان ته مان به لڪندو ٿو وتان. ۽ اسان وٽ توهان کي ڳوليندا. صاحب بونس پوائنٽ ملي وئي. مٺل سان گڏ قادر فري. ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.